ڏيو کپر توهان جو وياهه هو هوڏي قربائتي جي گهر، قربائتي واقعي قربائتي هئي؟ قربائتي؟ قربائتي ته گهڻي هئي پر نالو ان جو قربائتي ڪٻر آ. هڪڙي ڳالهه ته ٻڌايو، سچ ٿي چئو يا ٽوڪ ٿيون ڪيو ويچاري تي؟ اسان کي ته ويهاري هن اسان کي فروٽ کارايون، ڏاڍيون خذمتون ڪيائين. اسان ته هن کان پڇيو ته تنهنجو پيء ته اهڙو ناهي ته پاڻ ٻڌائي پئي، چئي پئي مان پنهنجي ماء تي وئي آن. هروڀرو نه ڪر پيون ڪيو. ضروري ته ناهي نه ته اولاد پيء تي وڃي، معنيٰ هن جي ڌيء لڪوڻ جي ته ان جهڙي ٿي وڃي. هڪڙي ڳالهه ٻڌايانء بابا قربائتي قربائتي تڏهن آ هوء ماء تي وئي آ. ٻه ٽي سال رهندي نه پنهنجي پيء نه لڪوڻ لوسيء سان پوء هن جهڙي ٿي ويندي. اڙي توکان ڪنهن صلاح ورتي؟ مون کي به ايترو لاچار ڪونه پيو مان توهان کان صلاحون وٺان، توهان هاڻي معتبر ٿي آهيو، زميندار ٿا سڏجو. مان ته پنهنجي ڀيڻن کان پڇڻ آيو آهيان ته دشمن جي گهر ڇو ويون؟ ادا ڀورل، مون کي پنهنجي مڙس چيو. مون کي ڪهڙي بابي چيو؟ مون کي به ته پنهنجي مڙس چيو هيو نه. صحيح آ، ڀلي مڙسن جو چيو مڃو پر اسان توهان جا ڀائر آهيون، اسان جي به ڪا هن معاشري ۾ نه ڳوٺ ۾ عزت آ. مان ٻڌائي ٿو ڇڏيان وقتي اسان جي دشمنن جي گهر نه وڃجو هنن جي چوڻ تي. جيڪڏهن نه لڪوڻ توهان جا خون ڪيا ها نه ته پوء توکي ته منٿ ڪونه ٿا ڪريون ته تون وڃ اوڏهين. نه وڃ، تون پنهنجي زال کي به روڪي ڇڏجانء ته اها به لڪوڻ ڏي نه وڃي. باقي هي اسان جون زالون هن، اهي اسان جي چوڻ سان ئي وينديون. باقي هروڀرو توهان اهي بتين گذيون نمونه بازيون اسان جي گهر ۾ نه ڪندا ڪيو ته ڪيانء نه. ٺيڪ آ، ٺيڪ آ، اڳي اسان جو وقت هو، هاڻي توهان جو وقت آ. ڀلي ٿيو معتبر، پر هڪڙي ڳالهه ٻڌايانء، ڪن ڪيٽا ڪري، وات ويٽا ڪري ٻڌجو. ڪجهه به ڪيو، ڇا به ڪيو، پر اسان جي ڀينرن کي انهن جي گهر نه اماڻجو. ها، معتبر نه ٿيو. مون کي ته لڳي ٿو ته دماغ جو اسڪرو ڍرو ٿي ويو اٿس الائي ڇا. هتي ٿي چئي توهان اسان جون ڀينرون هن نه وڃجو. اڙي توهان جون ڀينرون هن، اسان جون ته زالون هن. اسان جون زالون اسان جو چوڻ نه ڪن ته منهنجي مرض تي ڪنن ۾ جوتي ٽڪرائي ڇڏيان. توهان چيو اسان وياسين. هاڻي انهي ڳالهه کي واپس دهرائڻ جو فائدو ڪهڙو آ؟ ڇڏيو ادا ڀورل کي. ادا نورل جي ڪري هن جو دماغ ڪم ڪونه ٿو ڪري. دماغ خراب ٿي ويو اٿس ته پوء ٻاهر ڇو ٿو گهمي؟ گهر ۾ پنهنجي منهن کي سوڙ وجهي لڪي ويهي رهي نه. ٻاهر گهمندو ته ٻار پوء چوندس نه چريو چريو. ٺهي پيو ڏاڍو ٺهي. ان جو دماغ ڪم ڪري ٿو. هو وڃي گهر پهتو. مون کي ته لڳي ٿو توهان جو دماغ ڪم نٿو ڪري. هروڀرو پيا ڄاري هڻو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.